بالکل وی ساݙا نیٹ دا مسئلہ بالکل حل تھی چکا ہے۔ وی آئی پی ساکوں رینج ݙیندی کھڑی ہے، بہترین ہے۔ تے ایں دا جیڑھا ہے ٹوٹلی خرچہ میں تہاکوں ݙسلا ݙیواں۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تو دوستو، اڄ میں تہاکوں ہک وی آئی پی ماحول ݙکھاوݨ والا۔ کیا چیز ہے او، میں تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو، آسمان دا نظارہ چیک کرو تساں۔ یقین کرو کہ رات اتھاں آئی ہے بارش۔ اے ݙیکھ سڳدو بارش، اتوں اے ٹرالی ٹپی پئی۔ تاں بارش دی وجہ کنوں اے جھاڑیاں وغیرہ، کپاس بالکل دھوئی چکی ہے۔ او اتنی نیٹ اینڈ کلین تھی چکی ہے، وی آئی پی صاف صاف تھی چکی ہے۔ تے ہݨ وی میں ڳیا ہمی قبرستان تے ہݨ ݙیکھدے پئے ہو تساں، اے چھٹے پوندے پئن۔ اے ݙیکھو بارش ولا سٹارٹ تھی ڳئی ہے۔ تاں اتھاں ہݨ موسم بالکل سہانا تھیا ودے، ماشاءاللہ بڑا مزہ آندا پئے۔ تاں جیویں بارش تھی ویسے تاں انشاءاللہ اساں ولا انجوائے کرسوں، روہی تے گھمسوں پھرسوں، کیونکہ ساݙے پاسے ہے پیا ڈیزرٹ۔ ڈیزرٹ تے ویسے موٹر سائیکل تنگ کریندی ہے، چلدی کونی۔ اساں تاں خاص طور تے چلا ویندے سے، لیکن جیڑھا نواں بندہ آندا اونکوں بالکل تنگ کریندی ہے۔ ول جیویں بارش تھی کھڑسے تاں اساں لمبا کہیں ٹور تے ویسوں، تہاکوں ویڈیو ݙکھیسوں، مزہ آمسے انشاءاللہ۔ تاں دوستو، اساں ٻیٹھے ہیں ایں ٹائم گھر تے میݙا ہک دوست آئے سئیں ابوظہبی محل پیلس توں، اے سئیں جام عامر تے ایندے نال کجھ دوست ہن۔ اے اسیں چائے شائے پیندے پئے ہوں تے انہاں نال ملے ہوں، ٻیٹھے رہ ڳئے ہوں، گپ شپ کیتی، اے ڳئے ہن گھٹ بیری۔ بھائی عارف دے نال گھم پھر آئے۔ دوست اپݨے بھائی آ۔ تاں دوستو، ساݙے کول نیٹ ورک the کافی مسئلہ ہئی پیا، نیٹ چلدا کونی، تاں اساں اے بانس وغیرہ کھولدے پئے ہوں۔ ساݙے کول بھائی آئے کھڑے ہن وائی فائی والے، اساں وائی فائی لویندے پئے ہوں تے او آکھدن کوشش کریندے ہوں، اگر رینج آ ڳئی تاں ول لا ݙیندے سے۔ تاں دوستو، اے تاراں وغیرہ وچھائی کھڑے ہن تے اتوں کریندے پئے ہن سیٹنگ، میں ݙکھا ݙیندا۔ اے سامݨے ݙیکھ سڳدے وے، سیٹنگ شوٹنگ کریندے پئے ہن تے جیویں سیٹنگ تھی ویسے ول لیسوں۔ تاں دوستو، ایندی کریندے پئے ہن سیٹنگ وغیرہ، ݙیکھ سڳدے ہو تساں سامݨے بھائی ہوݨی تاراں وغیرہ ٻدھیندے پئے ہن۔ ایسے اساں چڑھے کھڑے ہوں چھت تے، ٻاہروں دا ماحول چیک کرو۔ آ رہے اساں بجری تے بالٹیاں چائی ودے۔ تاں فائنل دوستو، ساݙی لڳ چکی ہے وائی فائی۔ اے پہلے نیٹ دا کافی مسئلہ ہئی، ہݨ ݙیکھو تساں نیٹ فاسٹ فاسٹ چلدا پئے۔ تاں ماشاءاللہ تہاکوں اتے ݙکھا ݙیواں، اتے سئیں او لڳی کھڑی ہے، اینکوں آہدن سئیں لائٹ بیم۔ تاں ساݙے نیٹ دا تھی ڳیا مسئلہ حل۔ تاں ہݨ انشاءاللہ ولاگ وغیرہ وی ٹائم نال اپلوڈ تھیندے رہسن۔ پہلے ایویں تھیندا ہئی، کݙاں تاں اپلوڈ صحیح تھی ویندا ہئی، کݙاں کونا تھیندا ہئی، تاں ول مسئلہ رہندا ہئی ساݙے واسطے۔ ایں وجہ کنوں میں وائی فائی لوا گھدی میں۔ تاں دوستو، سامݨے ݙیکھ سڳدے ہو، اے آ ڳئے سئیں جام ارشد لاہور کنوں۔ تاں اے کافی عرصے بعد آئے، ایندے نال اساں ملدے پئے۔ جناب، وعلیکم السلام، کیا حال ہے سئیں؟ اے سئیں چٹیاں ٹوپیاں، چٹے سوٹ، میکوں لڳدا کہیں دا کفن لائی ودا، پتہ نہیں کیا۔ تاں دوستو، بالکل وی ساݙا نیٹ دا مسئلہ بالکل حل تھی چکا ہے۔ وی آئی پی ساکوں رینج ݙیندی کھڑی ہے، بہترین ہے۔ تے ایں دا جیڑھا ہے ٹوٹلی خرچہ میں تہاکوں ݙسلا ݙیواں۔ جے اگر بندہ نویں لواوے تاں او ݙسیندے پئن کہ روپیہ تہاݙا تقریباً کوئی 20، 22 ہزار لڳسے۔ تے اساں لوائی اے، جیڑھی اے چیز ہے پئی، اے تھوڑی پہلے دی مطلب چلی ہوئی ہے، یوزیبل ہے۔ تے جیڑھی تلے والی ڈیوائس ہے او بالکل 0 میٹر ہے۔ تاں ساݙا سارا ٹوٹلی خرچہ ہے 16,500 روپے۔ 16,500 وچ لا تے فٹ کر تے ساکوں ہک مہینے دا پیکج لا تے ݙے ڳئن۔ تاں ایݙوں سامݨے پتہ نہیں کہیں دی ویندی پئی جیپ، اے کوئی پیو ݙاݙے دی نشانی رکھی ودے میݙے خیال وچ۔ تاں دوستو، ایندی ایہا تہاکوں میں آکھیا دوستاں کوں ݙسا ݙیواں کہ ساݙا ایندے اتے کتنا خرچہ ہے۔ ایندے اتے خرچہ ہے ٹوٹلی 16,500 روپے۔ تاں سئیں شام the time ہے، ایݙے آپ سئیں مشین چھکی ودے تلے کٹݨ والی، اے کھڑی ساݙی گاݙی۔ تے سامݨے فائنل لک تساں ݙیکھ سڳدے ہو وائی فائی دی۔ اے ایندا مطلب ہݨ جیڑھی بیم لڳی کھڑی ہے، لائٹ بیم۔ تاں دوستو، جیویں تھی ہے ݙوجھی صبح تے اساں بالکل سویر سویر اٹھی تے چائے شائے گھروں پی تے سامݨے ݙیکھو ساݙی سئیں فصل، او لڳا پئے عابد، اے سئیں میݙی وہولی۔ اے جیڑھا ایݙوں مطلب ریجر لڳ ڳئی ہے، آدھے جے جیڑھا تھوڑا تھوڑا گھاہ بچا کھڑا ہے، اینکوں اساں کر ݙیسوں ختم۔ تاں ول کپاہ تھی ویسے سوہݨی سوہݨی ساری۔ اے پہلے جیویں اساں ختم کیتا ایندا کافی۔ ہاں دوستو، اے میں کھاد چا آیا، ولا گھر ڳیا میں۔ اے میݙا کھڑا ہے ہونڈا، اے حمزہ ہی موٹر سائیکل تے آ ڳئے۔ اے سامݨے ݙیکھو سائیں، عابد آندا پئے، اور عابد آندا پئے اپݨی لسی چا۔ تاں میں ایندے وچ کھاد چھٹݨی ہے، میں کھاد کھلیرساں۔ ایݙوں پپو والے لڳے پئن، اے کریندا پئن گوݙی شوݙی۔ اے ݙیکھ گھنو سائیں، وی آئی پی ماحول سویر سویر۔ تاں دوستو، میں کھاد دا چھٹا بالکل مار گھدے میں ساری کپاہ کوں، تے اے تھوڑی جی کھاد ڳئی ہے بچ، تھوڑی جی بچ ڳئی ہے۔ تے کھاد چھٹݨ دے بعد میں تہاکوں اپݨی حالات ݙکھا ݙیواں۔ تے ݙیکھ سڳدے ہو تساں کتنا پسینہ آیا کھڑے۔ تے میں تہاکوں اے چیز ݙسا ݙیواں، جیڑھا اے مطلب کھیتی باڑی دا یا فصل دا کم ہے، کافی مشکل ہے پیا، کافی مطلب ہارڈ ورک ہے، ٻہوں مشکل کم ہے۔ تے اے مطلب آسانی والا کم کونی کہ تساں ٻیٹھے رہو تے کم تھیندا رہوے، ایویں دا کجھ سین کونی۔ اتھاں کم کرݨا پوندا ہے، مٹی نال مٹی تھیوݨا پوندا ہے، پسینو پسینی تھیوݨا پوندا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، کھاد میں چھٹ گھدی میں۔ ماشاءاللہ، اتھوں دی مطلب فصلاں دی ہریالی، خوبصورتی تساں چیک کر سڳدے ہو، کتنی پیاری لڳدی ہے۔ جیڑھے وچ کھالے ہوندے نے ول، انہاں دے وچ تھوڑا تھوڑا پاݨی کھڑا ہوندے، اے سرسبز ہوندے نے پئے، تاں ٻہوں ہی پیارے لڳدے نے، ٻہوں ہی پیارا ماحول ہوندے۔ تاں ہݨ ویندا پیا میں عابد اور حمزے دو، انہاں کنوں کوئی حال وال گھنوں۔ تاں دوستو، چیک کر سڳدے ہو، حمزہ کریندا پیا اتھاں گوݙی، عابد اتھاں ٻیٹھے، تھکا پیا میکوں لڳدا ہے۔ ہݨ میں تاں ویندا پیاں گھر، انہاں دی ہے مرضی، کیونکہ میں اتھاں کھاد جیڑھی بچت ہے، او وی گھر سٹینداں۔ تے تساں ݙیکھ سڳدے ہو، کھاد چھٹݨ نال میݙے حالات کافی چینج تھی چکے۔ دوستو، گھم گھما تے میں پہنچا ایں ٹائم گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملتے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔